السلام علیکم میری پیاری سی یوٹیوب فیملی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ امن ہے، سکون ہے؟ اللہ پاک خوشیاں ݙیوے، وسدے رہو، آباد رہو، شاد رہو۔ اساں جناب تیاری کر گھدی ہے ورکشاپ والی سائیڈ تے۔ ورکشاپ والی سائیڈ تے ویندے پئے ہیں، سدھ کیتی ویندے ہیں، انشاءاللہ اللہ دے حکم نال۔ ٻیا ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ اللہ پاک خوشیاں ݙیوے، وسدے رہو، آباد رہو، شاد رہو۔ اساں کے دوستاں کوں دعا سلام کر گھنو، خیر و عافیت پچھ گھنو۔ ٻیا طبیعت صحت ٹھیک ہے، مزاج ٹھیک ہے، امن ہے، سکون ہے، بالکل ایویں ہی وے خیر ہوندے، جیندے رہو، وسدے رہو، آباد رہو، شاد رہو۔ اساݙے ہک دوست دے بھرا دی شادی ہے، ایویں پل کوٹ حبت تے۔ اساں کے انہاں نال دعا سلام کریندے ہیں، انہاں نال الویندے ہیں، انہاں کنے پچھدے ہیں۔ کل اساں شادی اٹینڈ کائنا کیتی ہاسے، ہک دوست کوں آکھیا سے، اساں آکھیا سے جیڑھا نا اپݨا اساݙے واروں شادی دی نیندر ݙیویں چا، اساکوں کتھے ٻی جاہ تے شادی بھگتاوݨی، اساں اݙہیں تے لڳے ڳئے ہاسے، انہیں کنے شادی دا حال احوال پچھدے ہیں۔ ٻیا ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ اللہ پاک خوشیاں ݙیوے، وسدے رہو، آباد تے شاد رہو۔ ہاں دوستو، اساں سردار جہانگیر خان دی دکان تے آ ڳئے ہیں۔ اساں انہیں کوں ملدے ہیں، انہیں کنے حال احوال گھندے ہیں۔ اساݙے اے دوست تے سنگتی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جہانگیر خان؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، زبردست، بہترین۔ انہیں کے شادی دا حال احوال گھندے ہیں۔ اساں کے ساݙے بھرا دی شادی، انہیں بھرا دے بھرا دی شادی ہے، کل اٹینڈ نہیں سے کر سڳے۔ اڄ اساں انہیں کنے بھرا کنے حال احوال گھنݨ آئے ٻیٹھے ہیں۔ آ جہانگیر خان ٻہہ دا۔ جی ہاں، ٻہندے پئے۔ ݙیسیں حال احوال سردار جہانگیر خان؟ حال احوال الحمدللہ ٹھیک ہے۔ چلو ماشاءاللہ۔ شادی خیر خوشی نال الحمدللہ، الحمدللہ گزر ڳیا۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ خیر خیریت نال گزر ڳئی شادی؟ ایویں ٹینشن تھا۔ اچھا۔ جی ہاں، لیکن الحمدللہ اللہ تعالیٰ برکتاں پا ݙتے۔ چلو ماشاءاللہ۔ خیر خوشی نال شادی گزر ڳئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اینجھا بندہ نہیں جیڑھا نہ کھا کے ڳیا ہووے۔ چلو ماشاءاللہ، سب شے درے تھی ڳئی بھرا جی۔ الحمدللہ، تو چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ اساں معذرت کریندے ہیں، کل اساں اُݙے شادی اٹینڈ کرݨی ہے۔ صحیح ہے۔ اساں اپݨے طرفوں اپݨا دوست بھیڄیا سے۔ ہاں۔ تساں بھیڄیا ہو، تہاݙی مہربانی ہے۔ بالکل، بالکل۔ بھائی آ ڳئے ہن۔ ٻیا ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ خیر ہے۔ چلو ماشاءاللہ، خیر خیریت نال گزر ڳئی ہے دسیں۔ الحمدللہ۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔